او بیر نفر دئییردی، بیر سخنرانلارین بیری کی، او چوخ چرندیات دانیشیردی. بنده خدا دا، مثلا، آز قالدی رکابی ایله منبره گئده، شلوارکله، ایتینن، پیشیگینن ده. او بعضی آدامی بوغولان آدام الین چؤر-چؤپ آتا. بابا دا دوشوبسن شیطان خطینه، قوی چیخ گئت ده بیر دنه سازنده‌دن، خواننده‌دن، رقاصدان، زاددان اول. اؤتور دا بورانی دا، آخی بورادا سنه صاحاب چیخمیرلار. ائله دم دقیقه قووسان قاپیدان پنجره، عمامه‌سینی چیخارتسان رکابی ایله آتیلیر ایچری. رکابی‌سینی چیخارتسان لوک گیریر ایچری. بابا چیخ گئت ده. بسدیر دا آغا، سنی بورادا ایسته‌میریک. خوش گلدین، گئت او قدر یئر وار اورادا فعالیت ائله دا. سن کی ده مثلا باش آچیق خواننده ایله هم‌آواز اولاجاقسان. گئت ایللوقی شئی، اولانان اوینا، کئیفه باخ. هئچ آدین دا نه ماللا قوی، نه اوممادا. ماللالیغین دا آدین خراب ائله‌مه. قوی چیخ گئت ایشین دالیسیجا. منیم لباسلاریمی چیخادارلار، گئده‌رم آیری ایشه. یعنی اصلا و ابدا بو دؤوره‌بره دولانمارام کی، اصلا بو فازدا اولا. آغا، بعضی آدامین ائله بیر میخین چالیبسان، قالیب اورادا گئدنمیر. ائله بیر نقطه‌سینی باغلاییبسان اورا. هده قوی چیخ گئت ده، ائوین ییخیلماسین. نه ایسته‌ییرسن؟ طرف دئمیش دا، سن بو آغادان نمنه اؤرگشسن؟ باخ، بونون سخنرانیندان، بونون دانیشیغیندان نه برداشتین وار؟ دئدی، والله، قبل از این که من بو آغانی تانییام، گناه ائلردیم، عذاب وجدان منی اؤلدورردی. گناه ائلردیم، من گئجه یاتانمازدیم. گناه ائلردیم، آللاهدان قورخاردیم. بونو تاپاندان دا عذاب وجدان مندن اوزاقلاشیبدی. دئییرم، یاخشی اولوب، گناه ائله، ائله بیر شئی دئیه‌جک، آللاه باغیشلا، آللاه دا دئیه‌جک، ائله بابا، هاردایدین، نامه فلان ائله یازیب قویموشام بورا، باخ، گئدیب امضالامیشام. بفرما، بهشتین ده گوشه‌سینده بیر دنه توکان وار، او دا سیگاردان زاددان سات قوی. بعضی آدام بهشتی زادی چوخ بئله راحت توتوب دا.